ادارے کے لیے کرناٹک سے چیف رپورٹر حافظ و قاری ماجد خان نے بھیجی ہے۔ اس سے آپ اندازہ لگا سکتے ہیں کہ ایک ضعیف العمر آدمی کس طرح بہتر انداز میں کلام پاک کی تلاوت کر سکتا ہے۔ اللہ اکبر۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فلیاتنا بآیۃ کما ارسل الاولون ما آمنت قبلهم من قریۃ اہلکناها افہم یؤمنون وما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہم فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون وما جعلناهم جسدا لا یاکلون الطعام وما كانوا خالدین ثم صدقناهم الوعد فانجیناهم ومن نشاء واہلکنا المسرفین لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون۔ اللہ اکبر۔ سمع اللہ لمن حمدہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فلیاتنا بآیۃ کما ارسل الاولون ما آمنت قبلهم من قریۃ اہلکناها افہم یؤمنون وما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہم فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون وما جعلناهم جسدا لا یاکلون الطعام وما كانوا خالدین ثم صدقناهم الوعد فانجیناهم ومن نشاء واہلکنا المسرفین لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون۔ اللہ اکبر۔ سمع اللہ لمن حمدہ۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔
اللہ اکبر.